دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی۔ کجھ قتل گاہ وچ، کجھ سوہ صحرا، کجھ کربلا وچ، کجھ شام دے راہ۔ کجھ قتل گاہ وچ، کجھ سوہ صحرا، کجھ کربلا وچ، کجھ شام دے راہ۔ جتھ وی لہو ہا سانگا توں رسدا، جتھ وی لہو ہا سانگا توں رسدا، امڑی کوں یاد ہے قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا۔ کھنڈیا جنازہ بھلے آپ رو پئے قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا۔ 13 سال اچ پرواز آ جانی، پورے شباب اچ نہ ہئی جوانی۔ ہے 13 سال اچ پرواز آ جانی، پورے شباب اچ نہ ہئی جوانی۔ ہے 13 سال اچ پرواز آ جانی، پورے شباب اچ نہ ہئی جوانی۔ ہے 13 سال اچ پرواز آ جانی، پورے شباب اچ نہ ہئی جوانی۔ امڑی جلائی انج سرخ ہوئی، امڑی جلائی انج سرخ ہوئی، پل وچ قضا تھئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم۔ کجھ کربلا وچ، کجھ شام دے راہ، کجھ قتل گاہ وچ، کجھ سوہ صحرا، کجھ کربلا وچ، کجھ شام دے راہ۔ کجھ قتل گاہ وچ، کجھ سوہ صحرا، کجھ کربلا وچ، کجھ شام دے راہ۔ کجھ قتل گاہ وچ، کجھ سوہ صحرا، کجھ کربلا وچ، کجھ شام دے راہ۔ جتھ وی لہو ہا سانگا توں رسدا، جتھ وی لہو ہا سانگا توں رسدا، امڑی کوں یاد ہے قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی۔ خیمے توں ٹر کے مقتل جو ڳئی ہے، مقتل دے وچ آ تقسیم تھئی ہے۔ خیمے توں ٹر کے مقتل جو ڳئی ہے، مقتل دے وچ آ تقسیم تھئی ہے۔ خیمے توں ٹر کے مقتل جو ڳئی ہے، مقتل دے وچ آ تقسیم تھئی ہے۔ خیمے توں ٹر کے مقتل جو ڳئی ہے، مقتل دے وچ آ تقسیم تھئی ہے۔ خوشبو کھنڈاوݨ قاعدہ نبھاوݨ، خوشبو کھنڈاوݨ قاعدہ نبھاوݨ، ول شام ٹر پئے قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی، پچھ کربلا توں خاک شفا توں، کتھ کتھ کھنڈ ڳئی قاسم دی مہندی۔ یتیم ٻچڑے کوں کیوں سݙے؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خالی۔ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ یتیم سݙیندیں۔ یتیم تھیوݨ توں پہلے بابا، یتیم تھیوݨ توں پہلے بابا، توں دھی کوں سینے توں کیوں لہیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ اے کیجھی دھم پئی اے رات بابا، اداس کر ڳئی اے رات بابا۔ اے کیجھی دھم ڳئی اے رات بابا، اداس کر ڳئی اے رات بابا۔ اے کیجھی دھم پئی اے رات بابا، اداس کر ڳئی اے رات بابا۔ اے کیجھی دھم ڳئی اے رات بابا، اداس کر ڳئی اے رات بابا۔ کہیں لٹے ہوئے امیر وانگوں، کہیں لٹے ہوئے امیر وانگوں، اداس تھی تھی کے کیوں الیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ کہیں لٹے ہوئے امیر وانگوں، کہیں لٹے ہوئے امیر وانگوں، اداس تھی تھی کے کیوں الیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے۔ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کوں کیوں سݙیندیں؟ ساکوں مسلمان کیوں لٹیندن، بݨا کے مہمان کیوں لٹیندن؟ ساکوں مسلمان کیوں لٹیندن، بݨا کے مہمان کیوں لٹیندن؟ ساکوں مسلمان کیوں لٹیندن، بݨا کے مہمان کیوں لٹیندن؟ ساکوں مسلمان کیوں لٹیندن، بݨا کے مہمان کیوں لٹیندن؟ بھلا مقدر شناس دھی کوں، بھلا مقدر شناس دھی کوں کیوں اپݨا رووݨ ودا لکیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ بھلا مقدر شناس دھی توں، بھلا مقدر شناس دھی توں کیوں اپݨا رووݨ ودا لکیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں آپ جھولی تاں نہیں چھڑیندی، توں آپ خاکاں تے کیوں سمیندیں، یتیم ٻچڑی کوں کیوں سݙیندیں؟ میں کیوں سݙیندیں؟